وحبيت نحكي زاد شوية على التلوث السمعي البصري. déjà انتم تو، خاطر هي صعيبة شويه، خاطر نحن نحكيو على عمل انتم ما شاهدتوهوش، نحاول نوصله لكم. وان شاء الله بعد كي تشوفوه العشيه، ان شاء الله يمكن تزيد تقرب لكم، تتبلور الفكرة عندكم. نحكي زاد على الالم اللي يعيشه معناها السيد اللي قاري هذايا، مايسترو وكل شيء، وقاري موسيقى وقاري زاد، تنجم تنطبق حتى على الفنانين زاد في المجالات الاخرى بصفة عامه. زاد الرسام اللي يقرا على تاريخ الفن والتكعيبي والسريالي يلقى روحه يصور في juste باب سيدي بوسعيد ويبيع فيها الكواتر ب 10000 باش ياكل الخبز. والا نحكي زاد على الممثل اللي يعمل كذا، ولا les sculptures، ولا اللي هو، فهمتني كيفاش؟ زاد حكيت على نقاط اجتماعية في العروسات بتاعنا، في الذوق. التوانسة توا الاكثرية في العروسات ما عادش يتذوق لك، ولا باش تجيب ولا باش يتسلطن ولا كلمات. اعطيه الحس، اعطيه الدبك، ما يركزش. معناها كي يروح للدار وذنيه ماهيش تزن، تقول مطرشق عليه لغم، ما يحسش روحه عمل جو. تقول لك والله لازم عندك baffle، لازم فما حس، لازم فما حاجة ماشيه. ما عادش العباد تتذوق ولا تسمع كلمات ولا قفنه وعلم الغزل وكل الكلام، ما عادش. اعطينا حاجة rythme، ها ها امشي اضرب هيا ها، والغبره طايره، فهمت؟ هذاك عندهم هم الجو. معناها حتى راهي الفنون الشعبية اللي هي الطبلة والدكره والقصبه وكذا راهي تبدلت، ولات ياسر commercial. قبل كي تسمع نغمة ولا تسمع موال ولا تسمع تقسيم ولا تسمع، مش نفسه التو، فهمني كيفاش؟ donc انا حكيت على جانب اخر، فهمتني، وحسيته ماهوش مستهلك برشا الموضوع. ما هو صحيح، انا يمكن الموضوع اللي ركزوا عليه peut-être فاست موضوع الزواج الى موضوع العروسات والى موضوع الخطوبة والى موضوع العلاقات الاجتماعية بين المراة والراجل و نجم يكون هذاك. ولكن انا خديت axe اخر اللي هو l'axe artistique، واللي زاد ما حبيتش زاد نزن عليهم برشا، فهمت؟ زاد فما حاجات techniques زاد peut-être المواطن العادي اللي ماهوش موزيكجي ما يفهمهاش. donc انا ما سهلت له شوية الكلمات، سهلته، ما استعملتوش الكلام المنمق والكلام الكذا، فهمت؟ كهو. باهي، شنو هي اخر؟ سامحني، négocier ش، فهمت؟ معناها انا مصحح مع الشركة تاعو، فهمتني؟ donc انا ناخذ le cachet نتاعي عادي. معناها انا عرضت في شمال، جنوب، انا عندي un cachet، فهمتني كيفاش؟ بالنسبة لل اكيد، سامحني، لا لا، مش نعطي معلومه. اكيد انت كي باش تخدم مثلا في مهرجان فيه طاقة استيعاب نتاعو نقولوا احنا 10000، مش كيما في صاله تهز 400. معناها انت اذا كان باش تخدم المهرجان ولا باش فما شكون باش ينظم عرض، اكيد هو ال marge نتاع الربح نتاعو مش كيما باش يخدم يعبي صاله فيها 10000، مش كيما باش، معناها هو هكا ولا هكا راهو il est flexible في حكاية السوم، معناها فهمني، ماهيش معناها كزعما متطلب ولا، ما تخافوش، ماهيش كاشياتك بتاع. لكن للامانة زاد فما معناها مش بسام يعني عمل même geste من غير ما ندخل في les détails، مع متعاون. ان شاء الله هذا نحققوا في مسجد بورقيبه ان شاء الله. تو بعد. ان شاء الله. شوف، اجي نقول لك حاجه، هاني قلت لك معناها après tout واحد مش معناها العرض باش يولي كذا ولا باش يموت بالشر، فهمت شنو هي؟ اذا كانت انا بالنسبة لي انا مهنتي شنو؟ انا مهنتي ممثل. انا ماذا بيا كل يوم نقوم الصباح راه فما عرض. معناها مهنة الممثل هذيك هي، فهمت؟ كيما واحد يخدم في ادارة ولا يخدم في، يقوم الصباح يمشي يخدم في الادارة ويروح على روحه، فهمتني؟ معناها انا راه ما يقلقنيش. هي علاش تو التركيز شوية على المهرجانات الصيفيه؟ خاطر تتسمى ميسرة شوية للفنانين، اما في الشتاء كلها معناها تضرب في النوم، فهمت؟ خاطر لا، الحقيقة راه مش تجيب حتى في المهرجان الصغرى كي يسمع بس في. اكيد. انا بسام، مرحبا. عايشك سيدي. بي، يعطيك الصحة، خاطر يعجبوني انا الفنانين اللي يعطوا قيمة لمهرجان بنزرت. اما العقاب لك نضال السعدي جا لهنا وعمل دوره في بنزرت وكلا لبلابي كيفك انا الانسان اللي يعطي قيمة لمهرجان بنزرت يفرض علي نحترمه. ربي يفضلك سيدي. هذه الحاجة الاولانيه. بي، نكمل في الموضوع نتاع التنظيم نتاع التظاهرات والسهريات نتاعك. فما انت هبط poste في ديسمبر 22، فما شكون يتكلم باسمك وحب يعمل des contrats باسمك مع ناس اخرين. وانت ما عجبتكش الحكاية هذه، كيفاش؟ به، هذاك فما حاجة اخرى، فما شكون ياخذ باسمك ولا كذا، ولكن انا في ال période هذيك بدلت الادارة اللي نخدم معاها. Donc عملت ادارة جديده. فهمت. فهمتني كيفاش؟ Donc فما des dates خذيتهم الادارة القديمه، انا ما في باليش بهم، فهمتني كيفاش؟ بعد تفاجات اللي هم قال لك لا واحنا صحيح صح احنا معاهم، صارت تخلبيز. معناتها des engagements انت في بالكش بيهم. صحيح، donc انا هبطت البيان هذاك باش اذا كان فما شكون يحب يتعاقد راهي ما عادش تمشي للادارة القديمه، خاطر الاكثرية تو المهرجانات يعرفوا بعضهم، معناها يعرفوا شكون لاهي بكريم، يعرفوا شكون لاهي بسام، يعرفوا شكون لاهي بنضال. في عائلة واحدة pratiquement. صحيح، donc يعرفوا بعضهم. هو مثلا كي يبدا يحب يبربش بسام يهز تليفون عنده كل numéro هذاك القديم، فهمت شنو هي؟ Donc احنا Donc انت تتكلم عبارة تكلمت على mise à jour، معناتها طلبت mise à jour. والديك ماشي اللي حاجته ما عادش ال numéro هذاك، هو شوف ça va الكريب البارح؟ باهي حلو. والله حلو. 1000 ويشه festival السنة. لا اكثر شويه. لا اقل. اقل؟ لا اقل. باهي تعطي سهريه. في lycée. lycée. في lycée. اما اللي عجبني المجهود اللي عاملينه، عملوا scène بال ciment، مش معناها لوح ولا تنظيم عجبني، جايبين plusieurs jeunes لابسين وكذا شيخين. زاد قعدت نحكي شوية مع مديره هي، فهمتني، نحكي شوية قعدت تحكي لي على العجز تاع ميزانيتهم وكيفاش ولا شنو شنو. عديت un petit message باش يعاونوهم. باش يعاونوا زاد les sponsors. لا داعي في ذكر اسمه sponsor، هاو حط affiche ورايا، هاو حطها منا، هاو حط من غادي. بعد قلت لها بالله قداش مد لكم؟ قالت مد لهم 1500 دينار على مهرجان كامل. مد l'affiche ب 10000. لا هو يقول لي ال flag اللي عامله العلم. ال flyer. بتاع 15 مليون اللي هو اكبر العروض. ينجم يكون عرض بنزرت اكبر. شوفوا الليله. انت ايش تستنى؟ انا نحب نعرف انت ايش تستنى. حسب تقييمك انت. انت ايش تستنى معناتها؟ انا نستنى ماذا بيا ماذا بيا يولي عرض بالضبط والاكبر ماذا بيا من ناحية ال nombre بتاع ان شاء الله ربي، خاطر واحد ديما يطمح ويطمع. بلاش trac. يمشي ويكثر معناها. بلاش trac كيما صفاقس. شنو تفهمت؟ حتى فين باش تجري؟